حاجن علي سائين جو خير، اختر علي سائين جو خير، منير علي سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا فقير ارباب علي سائين کي، سائين جي پٽن کي، نياڻين کي، قيامت تائين ڀائرن کي آباد فرماء. فقير ارباب سائين جي عزت، فقير جي ڀائرن جي عزت تنهنجي سام آ. امان زينب جو واسطو ٿي هنن کي پنهنجي حفظ امان پناهه ڏجان ۽ هنن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ جيڪي منهنجي هنن فقيرن جا دشمنن انهن کي نست و نابود فرماء. او مولا اي ڪريم! اسان جي جماعت جي نگران سائين بابا ارباب علي ميتلو سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرماء. او مولا اي ڪريم! مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او مولا فقير سائين جي دلين جون جيڪي به جائز تمنائون آهن اهي پوريون فرماء. فقير سائين جا ٻچا، گهر، امڙيون، نياڻيون قيامت تائين آباد فرماء. هنن جي روزگارن ۾ ظاهري غيبي برڪتون گنج گنج عطا فرماء. او مولا اي ڪريم! سائين ايڊووڪيٽ سائين محمد اسماعيل بلوچ صاحب جا، سائين علي شير بلوچ سائين جا ٻچا گهر آباد فرماء. او مولا جيڪي به دعا ۾ اسان سڀئي ويٺا آهيون اسان سڀني جا ٻچا ۽ گهر آباد فرماء. گلزار ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرماء. او مولا جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرماء. جن کي نياڻيون آهن، پٽ ناهن، انهن کي پٽ جي اولاد عطا فرماء. جيڪي بيمار آهن، انهن کي شفا عطا فرماء. محبوب جي ساري امت کي تفرقي بازي کان بچاء. او مولا سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، گهر گهر ۾ لک صلواتون ٿين امام حسين جي ننڍڙي نياڻي اما معصوم بي بي سڪينه جو واسطو ٿي اها دعا منهنجي قبول فرماء ۽ پاڪستان ۾. اهو ڏينهن مان مقرر ڪرائيندس، يوم صلوات جو ڏهاڙو ملهايو ويندو، سرڪاري سطح تي ملهايو ويندو، سڄي ملڪ جي موڪل ٿيندي، او مولا اهو ڏينهن به جلدي اچي اها دعا قبول فرماء. او مولا آقا جي ساري امت کي فرقي واريت کان بچاء. اسان جي سنڌ ڌرتي وطن پاڪستان کي پنهنجي حفظ و امان عطا فرماء. اسان جي ملڪ جي پاڪ فوج آرمي کي هر موڙ تي ڪاميابي فتح ۽ عزت عطا فرماء. او مولا فلسطين جي مدد فرماء. مسجد اقصيٰ جي مدد فرماء. جيڪو دشمن آ فلسطين جو ان کي نست و نابود فرماء. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره حيدري. صلوات مبارڪ.